دل وتا چہ درد ءِ شہرا در کنگ لوٹی۔ دل وتا چہ درد ءِ شہرا در کنگ لوٹی۔ ایڈورڈ سعید گوشی کہ یک درآمدی یے یا جلاوطنی یے، درانڈیہی یے، یک نشانی ایش انت کہ یک مردمے وتی ملک ءِ تہا، وتی زبان ءِ تہا، وتی لوگ ءِ تہا درآمد بیت۔ اور ماڈرن شاعری ءِ توکا اے گپا را خیال کنگ بیت، یک جلاوطنی درانڈیہی ایش انت کہ ناظم حکمت محمود درویش ءِ بہرا اتکا کہ آ ملک و زمین کسے درانڈیہ بیتگا۔ یک درانڈیہی ایش انت کہ سیاستدان و ادیب نبشتہ کار کسے بیتگا۔ یک درانڈیہی ایش انت کہ مردم وتی تہا چہ، وتی اندرا چہ، دل وتا چہ درد ءِ شہرا در کنگ لوٹی کہ درانڈیہی گسا واتر کنگ لوٹی و گوں وتی جنڈیں کبا و درتگیں شالا یک فقیرے درد ءِ کوہا سر کنگ لوٹی۔ و ما اے دیوانا را دیما کسے براں کہ شپ و اگر زمستانا کہ پریزنتا آئی را سوب بوگی نئے، تو ما اگہ جال و برز بیتا مردم اے گپ را دلا میاراں کہ پرچہ کہ گپ و نبشتہ آ وتی مانزمان وت انت کہ آ وت چہ رنگا را کسے منارینگی، آ وت چہ رنگا را کسے مانا کسے کنت کہ کئے سرا کئے، کئے رندا کئے، اے یک ربیتی کسے نئے۔ تو اول سرا ما گلاب غالب ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت قاضی سرا وتی نبشتانک ءَ بوانت۔ گلاب غالب شمئے چاپاں گوں، اے چاپاں پیش بداریں کہ شمارا قاضی ءِ گوما چنچو مہر انت، شمارا وتی زمین ءِ گوما چنچو مہر انت، شمارا وتی زبان ءِ گوما چنچو مہر انت، شمارا وتی ڈگار ءِ گوما چنچو مہر انت۔ گلاب غالب۔ منت وار داد صاحب۔ چونہا مبارک ءِ سرا وقتی کہ من پیپر نبشتہ کناں تو سک مزن بیت، پدا ما ایشی ءَ را دیوان ءِ مناسبت ءَ کہ من کسان کتگ۔ مبارک قاضی ءِ لچہ کاری ءَ مرگ ءِ یک زند ءِ تصور و خیال ءِ سرا آئی منی نبشتانک ءِ سرحال انت۔ بنی آدم چہ ازل ءَ اے کازماس و وتی وجود بزاں ہستی بابت ءَ جیڑگ ءَ انت، پکر جنگ ءَ انت۔ آ جیڑیت کہ من چطور وجود ءَ اتکگاں، چون چہ اے دنیا ءَ رواں۔ چہ مرگ ءَ پد آئی ہستی پشت کپیت یا چہ ہمے دنیا ءَ روگ ءَ گوں کسہ ہلاس بیت۔ اے سربستگیں راز و شوہاز ءَ دنیا ءِ مذہب، فلاسفہ و آدگہ علم و زانت ءِ دانشوراں وڑ وڑا جیڑتہ و وتی لیکہ دیما آورتہ۔ اے چوش کہ یک آفاقی بنگپے، پمشکا مذہب بکنے یا فلسفہ و تبزانتی بکنے یا لبزانک و عمرانیات، ہر جاگہ اے بنگپا جاگہ کتہ۔ شاعر و ادیب چوش کہ ہمے چاگردا ساہ زورگا انت، ہمے جیڑہ و لیکہانی سرا، ہمک چیزانی جتائیں پہناتانی سرا جیڑ انت۔ مبارک قاضی کازماس ءِ پر ارزشتیں بنگپ ءِ سرا جیڑی وتی لیکہ چو دیما کاری۔ دل گوں گربستگیں کائنات ءِ گما، پکر و دانائی ءِ ہالکاں منزلا، بے وسیں شاعر ءِ بے ریائیں قلم، راستیں گالانی شہدیں رگاماں چشی۔ مبارک قاضی ءِ کرا زندگی تہنا اے گوشت و پوست ءِ انسان نہ انت، اے ہاک ءِ جسم نہ انت کہ گوں ہاکاں ہوار بیت و پدا کسہ ہلاس۔ مبارک ءِ کرا اے ظاہری گوشت و پوست ءَ ہچ ارزشت نیست۔ چوشکہ زندمانی پہ ظاہر پرستاں گل ءِ زیب داریں بتے زیارتے کہ ہمک رہسرا زیارتیاں چراگاں کتگ ستک ءِ جون۔ مبارک اصل چیز ہما جوہر ءَ سرپد بیت کہ آئی ءَ اے گل ءِ زیبداریں بت زندگ کتگ۔ بچار ءَ بچارے، ہمے گپ کہ ما ہاک و اشتی نیاں، ہمے گپ کہ ما ہاک و اشتی نیاں، اڑی محشرا کت تہے مردما، وتی باطنا پول زانے وتا، اے گپ ظاہرا کو تہے مردما۔ پاک سمائی ءِ بزاں تصوف ءِ لیکہ ءِ ردا اللہ ءَ بنی آدم چہ ہاکا جوڑ کتا، پدا چہ وتی روح ءَ آئی ءَ ساہ مان کتا۔ پمشکا اے روح اللہ ءِ صفت انت، ایشی ءَ مرگ پر نیست۔ قاضی ہمے لیکہ ءِ منوک ظاہر بیت۔ آ اے ظاہری مرگ ءَ را مرگے سرپد نہ بیت۔ آئی ردا زند کہ یکبرے رستگ، پدا آ دائمی انت۔ اے شعراں گوشدار۔ وہد چو وہد ملکموت دلا نقش باں مدام، زندا ہوں گوں وتا براں چو کجا مراں۔ اے امروز چی اے منی ہم نفس، منا چہ تو گستہ قیامت نکاں۔ یا من تئی جندے دزرنداں، داں تو ہستے ہستاں من۔ مبارک ءِ ردا اے زند یک بندی جاہے، روح بدن ءِ قالب ءَ بندیگ انت، پمشکا آ چہ وتی اصل ءَ ہوار بوگ ءَ بے قرار انت و ہمے واسطہ ساہدار دردیگ انت۔ آئی ءِ ہیال ءُ لیکہ ءِ ردا مرگ آزاتی انت، مرگ ءَ پد اے پشتک مٹینگ بیت و زند پدا ورنا بیت۔ اے شعراں کہ عمر چار روچ مرادانی اسارا بند انت۔ عمر چار روچ مرادانی اسارا بند انت۔ شالا بندیگ بگندی کدی آزاد آ۔ یا اے شعر کہ پچ لگوش قاضی چو سیاہ مارا گڑیں پوست وتی۔ نوئی پیریں جسم و جان مچائیگی انت باور انت۔ مبارک ءِ لیکہ گوں شاہزانتانی اے گپ ءَ نزیکی کنت کہ زند و مرگ ءِ اصل راستی آئی ءِ ہیال ءِ تہا چیر انت۔ ہمے ہیال و جیڑگ کہ مارا چاگرد ءَ داتگ انت، اے گیشتر چہ مرگ ءَ ترسناک تر انت و زندگی ءَ ہم پہ شہم نئیل انت۔ انچو کہ شوپنہار ءَ گوشتگ، آئی گوشتگ، مرگ انچو ترسناک نہ انت چو کہ آئی ءِ ہیال ترسناک انت۔ قاضی گوشی کہ مرگ آجوئیں ہیالے تو بجیڑے باریں، زندگی ماسگ و پالے تو بجیڑے باریں، یا ایش کہ ترا اوں کشتا مسیت ملا ءِ واز و پنتاں، منا اوں قبرا پہ شہم منکر نکیر نیلاں۔ برے برے مبارک چو وجودی فلاسفر ہم جیڑی۔ محشر ءِ روچ انت ما اوشتاتگاں پراہیں پڑے، نیست آتراپا ملائک کہ حسابا در بکاں۔ مبارک مرگ ءِ راستی سرپد بی و برے برے آئی گورا مرگ ءِ گمان چہ امروز ءَ لڈگ و روگ ءِ وڑا درا بی۔ تو گوشت کنے کہ چہ دنیا ءِ جہگ و وتی تورشتانی کم کنگ ءِ وسیلہ و ذریعہ ءِ شوہازا مرگ ءِ تہا چاری۔ مبارک ءِ انچیں شعر باز انت کہ تبزانتی حسابا آئی ءِ مرگ ءِ واہشت ءَ پدر کننت۔ وتی زند ءِ تہا نگیگیں جاور، تہنائی و آدگہ انچیں جیڑہ آئی ءَ را شعوری حساب ءَ مرگ ءِ نیمگ ءَ دلگوش پرمائینت۔ چہ اے شعرانی آئی ءِ اندری بے چاڑی پدر بیت۔ کل مرت شتاں، ہچ چیز نہ منتگ دمک و دراں۔ دیدان ءَ چراگی پش کپتا، راہان ءَ ودارے میلانکیں۔ دروہان منارا جند وتی، نہ راست نہ دروگا جست پرے۔ ہر راہ مسافر منزل نیست، تہنا من گوں وتا ہمسفراں۔ یا قاضی من ستکگ و پر بوتگاں دردانی چرا، صد برا مرتگاں بے موتا، بلے مرت نکو۔ یا اے شعر، جہاں بی بی منی دل نوبتا برت، نوں من پہ کئے بگریواں، نوں من پہ کئے بکنداں، نوں من پہ کئے نبیساں۔ منی اندر گوں مرکاں ہم تواریں، بلے چون بے تواریں۔ چہ اے وڑیں جاوراں مرگ ءِ واہش پدر بیت، زندگی توارا انت، مرگ کئی ودارا انت؟ یا زندگی ءَ چہ پہک دم برتا، ستک باور بکن مرگ لوٹاں۔ گوں قاضی ءِ اے شعر ءَ اجازت لوٹاں کہ اے شعر تہا قاضی کرا فنا و بقا ءِ، مرگ و زند ءِ کسہ سرجمیں لیکہ ظاہر انت۔ جہاں پنا بی سفر بی آسر، سفر نہ کٹی۔ ودار داں منزلا نبی سر، سفر نہ کٹی۔ من جنزاں جنزاں چہ منزلا، پہ منزلا چہ گسا در اتکاں۔ پدا ہما زندگی ایمان تا، سفر نہ کٹی۔ History maker Balochi.